شنڪر ڀوليناٿ ڀنڊاري. اڇا ٿورو اچو. ڀڳوان ڀوليناٿ ڀنڊاري سنگل ڀوليناٿ هي پاڻ هي ماتا پاروتي اڇا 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 ۽ هي سائين گڻيش ڀڳوان. گڻيش ڀڳوان بلڪل صحيح. اڇا هي لونگ آهي لونگ جيڪي چوندا آهن جيڪا شيوا ٿيندي آهي هن ۾ پاڻي جل جنهن ۾ معنيٰ کير جي معنيٰ لوٽي وچ معنيٰ چاڙهيندا آهيون گل به چاڙهيندا آهيون اگربتي اسين ٻاريندا آهيون اها شيوا معنيٰ ڊيلي ٿيندي آهي ڀڳوان شنڪر جيڪا معنيٰ جل تي به راضي ٿي ويندو آهي هن کير تي به راضي ٿي ويندو آهي گل چاڙهيندا آهيون تڏهن راضي ٿيندو معنيٰ پرسن ٿيندو آهي جنهن پرسن تي معنيٰ جنهن تي پرسن ٿين ان کي ور ڏئي ڇڏيندو آهي اهڙو ڀڳوان ڀولاناٿ ڀنڊاري جنهن ۾ نانگ جيڪي ڳچي ۾ معنيٰ پيل اٿس. جي جي جي. ايڏي معنيٰ سائين جن جي ڀڳتي ٿيل آ جيڪي اسين ڀڳت انهن جا شيوا ڪندا آهيون سڀ گڏجي ڪري هن سنسار ۾. واھ ماشاء ناظرين هي وڏين مورتين سان گڏ هي ننڍيون مورتيون سر هنن ننڍين مورتين جي ساڳا ئي آهن. ساڳيون ئي آهن اهو ننڍيون آهن ساڳيون ئي آهن اڇا هو جيڪي پويان پيون آهن اهي. ها اهي سائين سائين بابا جو آ ڀڳوان سائين بابا به آهي هي جيڪو وچ ۾. ڀڳوان ڪرشن آهي. هو بابا گدو آهي. اڇا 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 اڇا. هي گڻيش ڀڳوان آهي جيڪو ننڍي تصوير ۾ آهي. تصوير ساڳيون آهن ننڍيون آهن وڏيون آهن. اڇا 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 صحيح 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 ۽ هيء؟ اهو به سائين ڀڳوان پاڻ خود جيڪو ننڍي مورت ٺهيل آهي شنڪر ڀڳوان. اها چاندي ۾ ٺهيل آهي. هي چاندي ۾ ٺهيل آهي انهيء ڪري نقشن جو چينج آهي انهيء جي ڪري ها. اڇا هيء. هي آرتي. آرتي ڌوپ آرتي وغيره اڇا ڌوپ واس ۽ آرتي وغيره. هي کير آ هي کير جو آهي ڀريل آهي سڄو جيڪو معنيٰ چڙهندو آهي نانگ آ ڀريل آهي نه ها نانگ آهي صحيح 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 اچو ٿورو لال سائين لال سائين جو نصرپور وارو سائين لال سائين نصرپور وارو ها جهوليلال سائين نصرپور وارو آهي اڇا زنده پير جيڪي چوندا به آهن ها زنده پير جيڪو سکر ۾ به ان جو معنيٰ آهي اڇا ۽ لال سائين جيڪو نصرپور ۾ پاڻ جيڪو جنهن جو معنيٰ معنيٰ پيدائش ٿي جنم ورتو جنهن معنيٰ اڇا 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 هند هندو ڌرم جي رکيا ڪئي لال سائين پاڻ معنيٰ جيڪو درشن ڏنو اڇا جيڪو پاڻي ۾ معنيٰ براجمان ٿئي ٿو اڇا هي نشان سائين جو نه پلو هيٺو ها ها مڇي بائيڪ تي آهي واقعي ها بلڪل مڇي تي آهي. ها چڙهي ويٺو آهي هٿ ۾ شاستر ته چئي ٿو اهو گيان آهي وٺو مون کان گيان وٺو. اڇا. ۽ اهو گيان ڏئي ٿو چئي ٿو گيان وٺو بابا جيڪي به سنگت آهي مون کان گيان وٺو. اهو شاستر هٿ ۾ کنيو ويٺو آهي. چئي ٿو هي ڀڳتي آهي گيان مون کان وٺو توهان کي کليو ڏيان ٿو مان ڏيان ٿو. واهه واهه. اها ڀڳتي جو فرسٽ گيان ڏئي ڪلاس ٿو. فرسٽ ڪلاس زبردست واهه سائين هي هنومان مندر. هي هنومان مندر. هي هنومان سائين مندر هي ڀڳوان رام جو معنيٰ پيارو ڀڳت آهي. بلڪل آهي بلڪل بلڪل. ڀڳوان رام جو پيارو ڀڳت آهي جنهن معنيٰ پهاڙ به کنيو آهي. ها بلڪل بلڪل. پهاڙ کڻي ڪري معنيٰ ٻوٽي کڻي ويو ڀڳوان رام جي ڀاء لڪشمڻ لاء جنهن کي معنيٰ تير لڳو هيو بيهوش ٿي ويو چي هاڻي هن کي ٻوٽي کان سواء ڪو ٻيو حل ڪونهي ڪو. جڏهن ٻوٽي کائيندو تڏهن ماڻهو جيئرو ٿيندو. اهو معنيٰ ڀڳوان آهي. ڀڳوان جو پيارو ڀڳت رام لال. ماشاءالله ڪيا بات هي واه سائين واه تمام بهترين تمام بهترين اڇا هنن کي گهڻو وقت ٿيو آهي هنن کي هتي آئي موجود هي جيڪي شيون هتي رکيون ويون آهن جيڪي مورتيون وغيره جيڪي ڪجهه به ها هونء ته آهن قديمي اهي ته معنيٰ سڀ قديمي آهن معنيٰ هي مندر جيڪو هينئر آبي جو هاڻي ٺهيو آهي باقي هنومان جي ڀڳتي معنيٰ مٽ کان آڌ کان هلي پئي اها ڀڳتي آڌ کان هلي پئي اڄ جي نه آهي پراڻي ڀڳتي هي اسان جا سڀ سنت مهاتما آهن جيڪي سائون ويٺا آهن لال سائين آهي سائين بابا آهي سائين شنڪر ڀڳوان آهي ڪرشن ڀڳوان آهي ماتا آهي سائين شڪارپور وارا سائين آهن سائين سماڌن وارا جيڪي سائين جيڪو ڏاڙهيڪي وارا سائين آهن سائين پير ڳوٺ وارا سائين آهن سائين رانڌڻ وارا سائين آهن سڀ معنيٰ گڏ جيڪي سنت هتي آهن سڀ سنتن جي معنيٰ گڏ هڪڙو معنيٰ گروپ رکيو ويو آهي سڀني جي ڀڳت معنيٰ سڀ ڀڳت هن جا آهن پنهنجا هر ڪو ڀڳت معنيٰ پنهنجي جي شيوا ڪندو آهي ڀڳوان جا آهن ڀڳوان جا روپ انيڪ آهن انيڪ آهن جنهن ڀڳتي ۾ توهان آنند وٺو توهان کي آنند ايندو بلڪل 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 انيڪ روپ انهن جا آهن. اڇا هي ڇا آهي؟ اهو ننڍو مندر ائين آهي پهريان ٺهيل هاڻي ڪونهي ڪو ائين اسٽور روم ٺهيل آهي. اڇا اهو اسٽور روم ٺهيل آهي چلو چلو. اهو اسٽور روم ٺهيل آهي باقي سڄو مندر ٽوٽل معنيٰ اهو ئي آهي. ڪيا بات هي سر اوهان جون وڏيون وڏيون مهربانيون آهن توهان جا وڏا قرب اسان کي اسان جي ناظرين کي جيڪو سو اوهان ناليج ڏني اوهان جا وڏا قرب اوهان جون وڏيون وڏيون مهربانيون.